ہائے گائز، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرݨا تساں خیر خیریت دے نال ہوسو۔ اڄ دا ولاگ سٹارٹ کرݨ پہلے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو تے فیس بک پیج کوں فالو، لائک کر گھنو، تاکہ اڄ دی ویڈیو شروع۔ Welcome to my new vlog. Finally اٹھے ہیں، نماز تہجد ادا کیتی ہے، نماز تہجد ادا کرݨ دے بعد ہݨ اٹھے ہیں تے اساں ولاگ شروع کر گھنوں، ولاگ شروع کیتے سے تے ہݨ ݙیہدے ہیں دسترخوان لڳیا پئے، او ݙکھیندے تہاکوں نال رہسو۔ فائنلی سٹ لڳ پئی ہے 9 وڄے دی۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ فائنلی ویور، الحمدللہ سحری کیتی سے، سحری کرݨ دے بعد نماز پڑھی، نماز پڑھ تے ہݨ آئے ہیں۔ نماز پڑھݨ دے بعد مسجد انٹر تھئے، اڳوں تھی کھڑی اینٹ سیل، اینٹ لاتھی تو لڳی بس نو تھوڑا جی پٹیا ڳیا، چیک کر سڳدے، پٹی ٻدھی آنا۔ ہݨ کرنے ریسٹ، ملدے ہیں بعد وچ۔ فائنلی ہݨ ابو ہوݨی ویندے پئے ہیں حاجی پور۔ ولا ملدے ہیں تہاکوں حاجی پور شہر دے اندر۔ فائنلی ہݨ تھیندے پئے ہیں جی روانہ تے موڑ مار کے وڑ ڳیا میں ڈاکو، چیک کر سڳدے وے۔ ہݨ ویندے پئے ہیں سدھا روڈ تے حاجی پور شریف دے اندر۔ ساݙے نال رہسو۔ فائنلی کجھ سفر کرݨ دے بعد ہݨ انٹر تھیندے پئے ہیں نواں شہر دے اندر۔ ہݨ ویندے پئے ہیں سدھا ہݨ نواں شہر، ہݨ ڄلسوں ابو ہوݨی دے دوست ہن اتھائیں دکان تے، ہݨ اتھائیں سامݨے ہوسی دکان، ہݨ ڄلدے پئے ہیں اوݙیں۔ فائنلی آ ڳئی سامݨے دکان۔ فائنلی او جے ابو ہوݨی دوست ہن کھڑے ہیں اوݙیں دکان وچ، ابو ہوݨی ہن، اے ہم ہیں، تیں ٻاہندے ہیں، ولا ملدے بعد وچ۔ اے چھوٹا جی گاؤں تہاکوں ہݨ میں سیر کراوݨ والا ہاں، چھوٹا جی گاؤں نواں شہر۔ اے مزید تہاکوں میں پوری ویڈیو ݙکھیساں۔ اے تساں چیک کر سڳدے وے، سبزی دی دکاناں ہن، سبزی کاروباری ہر پاسے ہݨ ودھ ڳئی ہے۔ تساں چیک کر سڳدے وے، گوشت دی دکاناں تے ماحول دے حساب نال اے چنڳا ماحول ہے اتھاں۔ اے چیک کر سڳدے وے، تہاݙے سامݨے سب چیز۔ اتھاں سویٹس دی دکاناں ہن، چیک کرو۔ اے سویٹ شاپ ہے۔ ابو جان ہوݨی اپݨے دوست چاچو جان نال لائی ٻیٹھے ہن گپ شپ، چائے پیندے ٻیٹھے۔ میݙا روزہ، میں ٻیٹھا ہم تاں اتھیں۔ میں آکھیا کہ ویڈیو بݨا کے ݙکھاؤں چا ویوریں کوں۔ ہݨ تھیندے پئے ہیں روانہ حاجی پور دو، نویں شہر دے کنے نکل تے ہݨ ویندے پئے ہیں سدھا حاجی پور۔ ولا ملدے ہیں تہاکوں حاجی پور۔ فائنلی ہݨ تہاکوں ݙکھیندے پیوں پل دا منظر، اے پل جتھوں سیلاب گزردے، اے چیک کر سڳدے، ٻہوں وݙی پل ہے۔ اے حاجی پور دے اوروں آندی ہے تے نور پور منجو والا دی جیڑھی موڑ ہے، اوندے ذریعے اڳوں اے آندی ہے وݙی پل، اتھوں سیلابی ریلا ٹپدے۔ جوں ہی حاجی پور شہر دے اندر انٹر تھیندے پئے، پہلے ساݙی دید پئی ہے سبزے تے، اساں آکھیا تہاکوں سبزہ چیک کروں، سبزہ ماحول ہے۔ ہݨ سدھا انٹر تھیندے پئے ہیں، اے سامݨا حاجی پور شریف شہر ہے۔ ہݨ ویندے پیوں اساں اپݨے چاچو جان دے گھر۔ فائنلی ٻیٹھے ہوندے ابو جان تے میں ٻیٹھے ہوندے کمرے اچ، ریلیکس تھی ٻیٹھے ہیں، ہݨ ٻیٹھے ہوندے گپاں شپاں لائی ٻیٹھا بوݨی۔ ابو جان ہوݨی کوں آکھیا میں تساں ٻہو، میں کرنا پیا ریسٹ۔ فائنلی آ ڳئے ہیں ضامن بھائی ہوݨی کے، ہنیں نال لیندے پئے ہیں گپاں شپاں۔ حال حوال کیتے سے، انہاں دا پچھیا میر قربان دا، ہو ڳیا ودے فاضل پور۔ اڄ سئیں امجد خان حاجی پور آیا ودے اساں کنے۔ اساں تے آہدے ٻیٹھوں یار افطاری کر تے ونڄیں۔ ݙیکھو ہݨ جوان دی مرضی۔ افطاری گھر ونڄ کریسوں انشاءاللہ۔ اساں تے آکھے سے ہݨ ݙیکھو۔ افطاری گھر ونڄ کریسوں۔ یا ٹھیک ہے۔ سیݙی ہے کال جو۔ اچھا۔ او فلیش بݨاوݨی مسجد دی ساجی۔ اچھا۔ فوجی رہ ڳیا، ݙو کلپ۔ برات والے کلپ رہ ڳئے، او والا ہݨ ݙو تے انہاں آکھیا پی سی خراب ہے، ہݨ وینا تے فاضل پور ڳئے۔ اچھا۔ تے انہاں آکھیا میں بھیج چھوڑیساں۔ ایں وجہ کنے ہݨ بس نماز پڑھنے ہیں۔ اچھا۔ نماز پڑھ تے روانہ تھی گھر۔ چلو، اللہ خیر کرے۔ فائنلی ذیشان بھائی دے کٹھے ویندے پئے نماز تے۔ فائنلی پہنچ ڳئے مسجد، چیک کر سڳدے ہو نماز پڑھدے ہیں۔ نماز ادا کر کے، نماز ظہر ادا کر کے ولا ملدے ہیں بعد وچ۔ فائنلی نماز پڑھ کے واپس آ ڳئے سے بازار تے، میں کہ تھوڑا جیہا تہاکوں بازار دا وزٹ کروا گھناں حاجی پور دی۔ اے تساں چیک کر سڳدے ہو دکاناں ہن تے ایویں ہوٹل وغیرہ تے ایویں سویٹس وغیرہ، میں کہ تہاکوں ݙکھا گھناں، تہاݙے نال شیئر کر گھناں بھئی حاجی پور کیا ہے۔ جے مین بازار ہے جیڑھی اݙا ہے، او میں اڄاں تہاکوں وزٹ کائنی کرا کیونکہ جلدی ہے ونڄݨے گھر۔ فائنلی دشان بھائی نال گپ شپ لیندے ودے ہیں۔ تساں چیک کر سڳدے وے۔ Welcome back to finally. ہݨ تھیندے پئے ہیں روانہ داجل دو۔ ولا ملدے ہیں تہاکوں داجل۔ ابو جان ہوݨی پچھوں ٻیٹھے ہن۔ ڈرائیو میں کریندا، میں کہ تھوڑی جیہی ویڈیو تہاݙے نال شیئر کر گھناں۔ ہݨ ویندے پئے ہیں سدھا اپݨے شہر داجل۔ فائنلی روڈ تے انٹر تھی کے لیندے پئے ہیں سپیڈ دا گیئر۔ اے تہاکوں ماحول ݙکھیندا پیاں، سبزہ چیک کرو، ٻہوں ہی اعلیٰ ماحول ہے اتھاں۔ دید پئی ہے، میں کہ ویور نال شیئر کر گھناں۔ ہݨ سدھا روانہ تھیندے پئے ہیں داجل، ولا ملدے ہیں داجل۔ Welcome back to finally پہنچ ڳئے گھر۔ سر تے ہتھ لڳے تے ایویں لڳن کھورے وال تے میکوں آئی ہے خار۔ اللہ، میں کہ ولا ہی نہیں ونڄݨا دھوڑ والے پاسے، کیونکہ کچی کنال کنے آئے تے اتھاں ہی دھوڑ۔ ہݨ کریندے پئے سکون، ولا ملدے ہیں بعد اچ۔ Welcome back to finally, ہݨ پئے ہیں نہیندے، تھیندے ہیں فریش، ولا ملدے ہیں بعد اچ۔ فائنلی بیک تھی ڳئے ہیں ریڈی، فریش تھی کے لیندے پئے ہیں کنگھی، فریش تھی کے ہݨ ولا تہاکوں ملدے ہیں بعد اچ۔ تساں ݙیکھو ہݨ کیویں تھی ڳئے میݙے وال۔ ایہو ڳالھ ہے کیونکہ مٹی ہی خراب تھی ڳئے ہن۔ فائنلی تھی ڳئے ریڈی، تے ہݨ ویندے پئے ہیں سدھا سموسے گھنݨے، تے او گھندے ہیں، ولا ڄلدے ہیں، تہاکوں ٻاہروں دا ماحول چیک کرویندے ہیں، ساݙے نال رہسو۔ اے اتھاں آئے تے ٻال کھیݙدے کھڑے ہن والی بال، جنہیں نال میں کھیݙدا ہاں اڄ والی بال کھیݙ، کیونکہ ساکوں روزہ آئی وجہ کنے اساں کینسل کیتے، ہݨ آ ڳئے ہیں۔ فین لڳ ڳئے، دسترخوان افطاری لڳ ڳئے، کریندے پئے افطاری، دعا منگدے پئے ہیں، ساکوں دعائیاں تساں وی یاد رکھیسو۔ کریندے پئے افطاری، چیک کرو، سامان چیک کرو، ہاں ماشاءاللہ کیا ٹیسٹ آ۔ البیک دے تساں سموسے ٹیسٹ کر ݙیکھو، داجل دے البیک، اے صرف ہوندے ماہ رمضان وچ ہن بس۔ فائنلی آ ڳئے مسجد، نماز ادا کریندے ہیں، نماز ادا کر تے ولا ملدے ہیں بعد وچ۔ فائنلی الحمدللہ روزہ چا وی کیتے سے، نماز وی پڑھے سے، ہݨ آندے پئے ہیں سدھا گھر۔ الحمدللہ، شکر الحمدللہ۔ اتھائیں کریندے ہیں اڄ دی ویڈیو اینڈ۔ جنہیں جنہیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتے، جلدی مارو سبسکرائب۔ بائے۔